پر کنگی منا اے۔ ہاں۔ بیستگی تو بازار رہی۔ 20 من گون نیست۔ من چیز گرے بیستگی پتر۔ شر تو چونکا تو چم جتگم صدیقا۔ 80 پاؤڈر بزو۔ 80؟ او، ہاں۔ او 20 کلدار تئی گی برو۔ 20 کلدار من بزوریں؟ او، بل دیر مکہ جلدی بیا برو۔ ما انو کا اماں۔ برو، برو، برو۔ جلدی بیا۔ چہ گورو نور گھر کے۔ شر اماں۔ اے کن پیداک ایں۔ نہ منا گڑا چل کن تو کہتے۔ دیر کو نمونہ کر کپتگا۔ چہ دیر کو نمونہ کر کپتگا۔ اماں، ہاں۔ پودر کم وارتا ہو۔ اے پور صابن وارتا بھی ہوتا۔ کم وارتا وشا۔ بیدا، یا اے نیڑو، اے نیڑو نا یا۔ تو نگو شیر بگر۔ نمونہ نام ترا گرد با تو۔ تو مرتگ بچا ہم من ترا پور صابن زور بیا۔ من گو پاؤڈر بدے من داتنتی۔ ترا نمونہ نا۔ گرد با تو۔ درد۔ اما من وتی دات۔ مرد۔ من نگو پور صابن زور بدے جسر مشودی۔ تو کو پاؤڈر کو نہیں، پاؤڈر۔ گپتے نیڑو ورا جو پیدا کر سیروت کرا رے۔ در کر تو، در، در کر۔ تو ساتھ تو۔ شما کیا راب صابن کرے کو تو چلے مشودی ما۔ او داتر پروشا۔ بیا بر تاپ کش شر رہی۔ نمونہ۔ بیا گرک مش برو سر تاپ کا۔ تاپ گرک مش ہوت کا چلے تگا۔ برو رو سر تاپ کا۔ ہاں برو۔ گپت مگ صابن گر بس گپت پورا نیڈو شیر مرتبہ شیرا۔ کجا گریں روچ؟ آں، اشی روچ آں۔ من دوری روچ۔ من گوشی روچ سر تاپ کا روچ۔ چطور بکی برزیں روچ سک برزیں۔ من ادا چیا پر سک پی۔ انگا پرسی۔ ادا چی کڑ سک پی۔ نمونہ کم تو دیر کو مرے شتاب کن۔ یا، بس نمونہ۔ اما سبک کمو بچتا بارے چارنی۔ او، ابر بابے گڑا چمارا، و بس نمونہ نام جمارا۔ تو کجا روگا ئے؟ اما روچ نزدیکی نو کم بچتا، اشی کم کو سارے کرن تاپی کی کوئی آو۔ نو تو کجا روگا ئے؟ کلام تر مزہ جلا گرک بو۔ ترے پلو شینے تو کجا روگا ئے؟ جلا۔ اما تو وگو روچ سر تاپی کم ادھر، ادھر، ادھر سکپ تو نہ رسے تو نو ما تو کم بسر رے آب تو نو روچ گری ہو۔ بیا نہ بیا، جلا، جلا، یہ جلا تاپ کنا۔ کلام تا تو بیا۔ بیا۔ ایرا، ایر جلا۔ مات سے کپتگے کمبے سرے، کمب ترا ہوشک نہ کا؟ تو ول نہ کو روچ سر تاپے کن، ما روگا روچ سر تو نیلے۔ تو روے روچ سر را سک پہ برزا تو آسمانا۔ روچ سر تاپے کن۔ برو، برو، روچ تک نہ پیلوشی رنداڑ بگو۔ روچ پیلوشن تو وگڑا را دیے۔ یار، بینگو۔ تو ور را دیے پدا ما قربانا روچ ترا روک بی تو سے کپتے کمبے سر لے تو ہم وگو کا روچ سر برو۔ من نگوشت آ روچ سر بم کو ادا تاپ کا، سادہ نگا۔ برو تو بگوشتے دا، تو بگوشتے دا گڑا تاپ کا تو روچ سر۔ سادہ تاپ نہ۔ ارے تاپ نہ سادہ سر مسی۔ گڑا سادہ سر تو بگو تو گوش روچ سر من گو روچ سر تاپ کئی۔ تو ہم تو جت برے۔ تو پدا فول پیٹ کتا، نی پدا بشودی من ایشا۔ تر تو مڑے چون چوک کر نمونہ جان۔ تر را دیا کہ برو پورے صابن گر بیا، تو رو شیرکار کن چاگرا دا، دپ مینے۔ ہاں؟ ترا کچھ روچ سر تاپ کا، تو سکتے بان سر، کمبائی سر۔ ترا اللہ جند نمونہ پول۔